آئے پچھ تے ول ونڄ۔ چھوٹی بحر اچ غمخوار صاحب، عشق تاں بھا اے، پچھ تے ول ونڄ، نیک صلاح ہے، پچھ تے ول ونڄ، لڑ جو آیا ہیں۔ جذباتی دور ہے۔ لڑ جو آیا ہیں، کنتے ویسیں، ماء تاں ماء اے، پچھ تے ول۔ صحیح میں، صحیح میں۔ عشق تاں بھا اے، صحیح میں نوکر۔ عشق تاں بھا اے، پچھ تے ول ونڄ، نیک صلاح ہے، پچھ تے ول ونڄ، لڑ جو آیا ہیں، کنتے ویسیں، ماء تاں ماء اے، پچھ تے ول ونڄ۔ سسی بھیڑی کلہی ٹر پئیں، سسی بھیڑی کلہی ٹر پئیں، اوجھڑ راہ ہے، پچھ تے ول ونڄ۔ سسی بھیڑی کلہی ٹر پئیں، اوجھڑ راہ ہے، پچھ تے ول ونڄ۔ اور الیکشن جو آندے پئن، ہک شعر سݨوینداں۔ نعرے سݨ کے کنتے بھڄ آئیں، نعرے سݨ کے کنتے بھڄ آئیں، اے ہک ݙا اے، پچھ تے ول ونڄ۔ نعرے سݨ کے کنتے بھڄ آئیں، اے ہک ݙا اے، پچھ تے ول ونڄ۔ غمخوار صاحب تہاݙی نذر پیا کرینداں اے شعر۔ اوندا پیرا مݨ تئیں چایئی۔ ارشد بھائی، اوندا پیرا مݨ تئیں چایئی، ہݨ دریا اے، پچھ تے ول۔ تاڑی بھائی، بھرپور، بھرپور بھائی، کیا بات ہے، کیا بات ہے۔ مہربانی بشیر احمد۔ صحیح۔ اوندا پیرا مݨ تئیں چایئی، ہݨ دریا اے، پچھ تے ول ونڄ۔ افضل خان صاحب دی نذر کرینداں، توں وی حسن دے در تے آ ڳئیں، توں وی حسن دے در تے آ ڳئیں، چوکھی جھا اے، پچھ تے۔ توں وی حسن دے، توں وی حسن دے در تے آ ڳئیں، چوکھی جھا اے، پچھ تے ول ونڄ۔ عابس گوہر والے دے وچ، عابس گوہر والے دے وچ ڈھڳ شعراء اے، پچھ تے ول۔ تشریف گھن آندن تہاݙیاں بھرپور تاڑیاں دے وچ ڈیرہ اسماعیل خان دی مشہور ہستی مخمور قلندری۔ اساں برباد نہ تھیندے تیریاں اکھیں دے منظر وچ۔ اساں برباد نہ تھیندے تیریاں اکھیں دے منظر وچ۔ ساݙے اڄڑݨ دا اے پہلا نظارہ پئی خدا حافظ۔ اور اساں مخمور کھڑسوں نئیں ولا کندلی دے اولے تے۔ اساں مخمور کھڑسوں نئیں ولا کندلی دے اولے تے۔ کھلی تاکی دے وچ ہک ہک اشارہ پئی خدا حافظ۔ اور ݙو شعر کہ پاݨی بھریندے مر ڳیاں۔ شعر لکھا ہے سائیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کہ پاݨی بھریندے مر ڳیاں، ساݙیاں تاں نسلاں شودیاں۔ پاݨی بھریندے مر ڳیاں، ساݙیاں تاں نسلاں شودیاں۔ کوئی آ پویسی ساوݨی، اٹھیں دے ڳل کچکولیاں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ اور شام تھیوے تاں زرد تھی وینداں۔ شام تھیوے تاں زرد تھی وینداں۔ میݙے اندر دے ݙر نکل آندن۔ شام تھیوے تاں زرد تھی وینداں۔ میݙے اندر دے در نکل آندن۔ ہک تمنا دا سر قلم تھیندے، ٻئی تمنا دے پر نکل آندن۔ ہک تمنا دا سر قلم تھیندے، ٻئی تمنا دے پر نکل آندن۔ اور میݙے اندر کوئی تھل پھپھڑدا پئے۔ میݙے اندر کوئی تھل پھپھڑدا پئے۔ میݙے پیراں تے سر نکل آندن۔ اور ہک نظم کہ ݙار قطار اچ ویندی پئی اے، کونج کلھی کرلاوے۔ ݙار قطار اچ ویندی پئی اے، کونج کلھی کرلاوے۔ صدیاں والی سک سفریں دی پیریں وچ نہ ماوے۔ شعراء دے حضور۔ ݙار قطار اچ ویندی پئی اے، کونج کلھی کرلاوے۔ صدیاں والی سک سفریں دی پیریں وچ نہ ماوے۔ سینے اندر ساہ دی پری۔